ادھی۔ اے ڳوں تازہ تازہ سوئی ہے تے چیک کرو۔ کیا کھاندا ٻیٹھیں بھائی؟ کیا کھاندا ٻیٹھیں؟ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد ندیم تے پہلے آنگے تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل روہی دا شہزادہ۔ جیڑھے میرا چینل سبسکرائب نہیں کیتا، سارے کنوں پہلے پہلے چینل کرو سبسکرائب، تاکہ میری نویں جیڑھی ویڈیو آوے تساں ݙیکھ سکو۔ لیکن ویور کائنی جیڑھا میری ویڈیو ریگولر ݙیکھدا ہووے۔ تے ہوں دے بعد جیڑھے میرا چینل سبسکرائب نہیں کیتا، سارے کنوں پہلے پہلے کرو چینل سبسکرائب، گھنٹی دے نشان کوں دباؤ۔ تے گھنٹی دباؤ کیا، گھنٹی کوں پٹ تے نا اڄ کاوڑ کنوں سڑ ݙیو۔ تے ایں ٹائم ٻیٹھوں مہران کار تے خان پور دے وچ۔ سامݨے ای تے موٹر سائیکل والا ہی کھڑا ہا۔ او غریب ݙیکھدا پیا شاید سائیڈ تے، تے موٹر سائیکل کیتے کیتی ڳئے تے سائیڈ مرر ہے جیڑھا نا ہوندا رکھ تے ٹوڑی تے سامݨے ݙیکھݨا ٹٹا پئے تے بندے لڑدے پئے نا پتے۔ اے شیال والے دے پروں جیڑھے چاچا کھڑے، او نے ٹوڑیے تے ہݨ اوکوں پکڑی کھڑے الٹا سالا کہ بھئی میرے کوں پیسے ݙے یا میرے کوں مرر لوا تے ݙے۔ تے ہݨ فیصلہ تھیندا پیا، ݙیکھو بھئی رفیق ڳئے تے ہݨ پچھسوں حال وال حقیقت کہ کیا تھئے تے کیا فیصلہ تھئے انہیں دا۔ باقی تھیا تاں ایہو کجھ ہے جو ٹٹے۔ اوندے بعد ساری جند، ساری جند دے اتے جند ٻیٹھی ہے۔ واہ یار۔ سویر دا شئیں کھمدا کھمدا رڄدا نہیں جوان۔ کیلے، کیلے کھادے سی، امرود کھادے سی، کنوں کھادے سی۔ شے کوئی نہ چھوڑیا دنیا دی، سویر دا چڳدا ٻیٹھے۔ اڄ مزے لئی وے۔ مہران سادی تے سمپل جی کار ہے، ایہو جا کوئی کائنی چیز مہران دے وچ جیڑھی بندہ ݙکھاوے۔ باقی تساں سارا پتہ ہے کہ ایندے وچ صرف اے سی دے بٹن یا ٹیپ ہے اوندے بٹن، تے اوندے بعد یا اشارے وغیرہ انہیں دے بٹن، بس ایہو کجھ ہی ہے مہران دے وچ۔ باقی کوئی ایہو جی خاص لک کائنی، مطلب سادی کار ہے بالکل مہران، سمپل جی۔ تے سارے غریبیں واسطے زندہ باد، سارے واسطے سب توں بیسٹ اچھی کار مہران کار ہے۔ ہیلو، کیویں فیل تھیندا ٻیٹھے؟ توں کھا کھا مزے کر۔ ڈیش بورڈ ݙیکھو کیا چیز رکھی پئے۔ کوئی خاص چیز ہے نہیں، ایک سینٹ۔ مار چھوڑوں اساں کہ کیوں ہوا ہوندی ہے۔ اوندے بعد یا تاں کار دے میرے خیال کاپی وغیرہ یا سب توں اچھی چیز لیڈ، لیڈ لبھ ڳئی ہے، لیکن کیا ہے کہ لیڈ سارے موبائل کوں نہیں لڳدی ہے، تاں ہے وی ٹیپ والی۔ اے پتہ نہیں کیا چیز ہے، ہݨ اے ساکوں نہیں پتہ اے کیا چیز ہے۔ رفیق بھائی ہݨی ول ہن تے ہݨ بھائی رفیق کنوں پچھدوں کہ کیا فیصلہ تھئے انہیں دا۔ فیصلہ سے بخش چھوڑیا سی یار۔ بخش چھوڑیا؟ بندہ تاں گڈ ہا یار بھلا تاں۔ بندہ بھی با، آکھے کوئی ڳالھ نہیں، چھوڑے، مطلب غریب۔ غریب ہے۔ باقی غریب ہے، سدھا یتیم بݨیا کھڑا ہے نا، سامݨے والا جیڑھا کھڑے بندہ موٹر سائیکل نال۔ استغفر اللہ۔ چل، چل۔ کیا پئے سی؟ اچھا، ٻدھݨے سی۔ اے ڳوں تازہ تازہ سوئی ہے تے چیک کرو۔ پھل خاص تاں کائنی منوا۔ کیڑھا تساں کم ہے سمجھو پئے؟ ایندے کم چیک کرو استاد جی، ٻہوں ماردی ہے، ٻہوں۔ تھوڑا جیہا قریب تھی ڳیا بندہ، اے چیک کرو ہݨ سٹائل۔